پربند استاد نورخان بیزنجو۔ درد پنڈوکیں پکیران ءَ صداہے گون انت۔ درد پنڈوکیں پکیران ءَ صداہے گون انت۔ ما وشاں چو کہ شپ ءِ نیم ءَ اداہے گون انت۔ تو امیرانی درا نشتگ ءُ بینگ نوش ئے۔ تو امیرانی درا نشتگ ءُ بینگ نوش ئے۔ مئے وڑیں وار ءُ گریبان ءَ ہداہے گون انت۔ کئے بزانت چونیں گنوکے ءُ کئی لوٹوک انت۔ کئے بزانت چونیں گنوکے ءُ کئی لوٹوک انت۔ میتگ ءِ میر ءُ امیران ءَ گداہے گون انت۔ زیت ترا اشیا زندا چہ ابد بیگواہ کت۔ زیت ترا اشیا زندا چہ ابد بیگواہ کت۔ زاناں نازانتی ترا مرچی پداہے گون انت۔ ءُ درد پنڈوکیں پکیران ءَ صداہے گون انت۔ نمیرانیں گشندہ استاد نورخان ءِ پربند انت۔ یکے گٹ شریں، یکے طرزا زبریں، یکے وانندہ ءُ وانندہ مردمے، آ کہ وانندہ مردمے کہ یک فیلڈے ءَ رو، گڑا آ گیشتر محنت کن، آ شتر محنت کنت ءُ شتر دیما روت، شت کنت۔ اگاں ما نہ، بلکہ ما اے گپ ءِ تصدیق واجہ نور محمد نوراللہ یک رندے کت۔ گوشی شمئے کرا مکران اگاں اے وقت ءَ شرتریں طرز نگارے، شرتریں زانتکارے موسیقی ہستیں، گڑا نورخان بیزنجو انت۔ سرپد بئے۔ ءُ ہمے زمانگ ءَ کہ عارف ءِ دو کیسٹ در اتکگ ءَ، منی خیال ءَ یکے در اتکگ ءَ، دو در اتکگ ءَ، نورخان گون ءَ گون، اے کیسٹانی ہمراہی ءَ گون۔ من گو واجہ گڑا عارف، پرچی کہ عارف ہم مارا دوست ءَ۔ گوشی عارف دیما شر بی، بلے انگیں وقت ءَ شمئے مکران ءِ شرتریں موسیقی ءِ سرپد بیوک، ساز ءُ زیمل ءِ زانتکار ہمے نورخان بیزنجو۔ سلامت باتے، وشیں توکا باتے۔ اور ما جہد کنیں اور یک چیزے یاد بدار، اے گپے تچک بکنے کہ سال روچ کہ دارگ بنتیں، گڑا آئی ءِ دیوان بنتیں، بزاں نوں دارگ بوتاں۔ نوں آئی ءِ سال روچ انت، گڑا بزاں انچو وہد انت کہ بیران بوتا۔ انچو کہ یک ویڈیو تامرے آئی ءِ کسانیں زہگ ءَ قبر ءِ سرا انت، آ گوشگ ءَ انت کہ بلوچ قوم وتی ازمکارا را زوت بے حال کن۔ نوں کجا حد ءَ تک آئی ءِ گپ تچک ءُ راست انت یا اناں، بلے بزاں آئی ءَ اے گپ ءَ را جت۔ نوں چون جتے، چے وڑ جتے، پرچہ جتے، چے آئی ءَ مارت، ما سرپد نہ بیں۔ چونکہ ما وت یک جہتے کار کنگ ءَ ایں، گڑا ریڈیو ءَ آ روچ ءَ کہ نورخان بیزنجو ءِ توار کہ شنگ نہ بی، گڑا بزاں ریڈیو بند بوتا۔ ریڈیو بند بی، گڑا نورخان ءِ توار شنگ نہ بیت، تو انچو کہ ہمارے دورا حال رسانکی در وسیلہ واٹس اپ، سوشل میڈیا ہا یا انسٹاگرام ہا یا دومی سہمی جاگہ ہاں، دومی سہمی جاگہ ہاں کہ در وسیلہ ہستاں، سوشل میڈیا ہستیں، آنگو ہم نورخان ءِ سوت ءُ پربند اور بازیناں وتی ہما ڈی پی گروپانی ہم بدل کتگ انت۔ نوں آودے نورخان ءَ چی جتا اے سال روچ ءِ درگتا۔ بلے اے حد ءَ تک بلوچ ءَ گوں وتی ازمکاراں بازیں مہر استیں۔ و چوناں ہمے رنگ ءُ ہمے داب ءَ نورخان ءِ زہگ ءِ گپ وتی جاگہ ءَ یک حدے ءَ تک بجا انت کہ آئی ءَ گوشتگ ءَ کہ بلوچانی تہا بلوچ وتی ازمکار ءَ زوت بے حال کن۔ اور اے گپ ءَ را کمکے تچ کنگی انت ءُ اے گپ ءِ بارہ ءَ کمکے جیڑگی انت ءُ اے گپ ءَ را ما شما بہ جیڑیں، وتی دیوانانی توکا، وتی لوگانی توکا، وتی بیٹکانی توکا وت ما وت کسیں گپ ءَ را گیش گیوار بکنیں کہ پرچی، چو پرچی بوتا۔ وش اتکے شعیب چہ بیلار کلانچا۔ نوں آ اے وڑا کہ نورخان انچو حد ءَ تک یک مزنیں خدمتے کتگ ات، تا آئی ءِ نام ءَ بایدیں یک اکیڈمی پچ بوتیں۔ او آئی ءِ نام ءَ یک اسکولے پچ بوتیں، آئی ءِ نام ءَ یک انچیں آرگنائزیشنے پچ بوتیں کہ آ داں زندگ ات ابدمان بوتیں۔ چو کہ عطا شاد ڈگری کالج، عطا کہ بیران بی، عطا شاد روڈ، عطا شاد پارک۔ نوں اے وڑیں بازیں جاگہاں کہ استیں آئی ءِ نام زندگ داشتہ۔ نوں اے چیز کہ مئے نوکیں پدریچے یا نوکیں جنریشن کہ دیما کاہنتیں، تہ اے ردا آ جست کنن کہ کئے بوتا؟ اے عطا کئے انت؟ نوں گڑا عطا ءِ ہمے شعر دیما کیت کہ عطا بجزم کہ دنیا و دین ءِ سوداگر، فقیر ءَ پیر گوشاں، شاعر ءَ ولی نہ گوشاں۔ نوں سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گھر لبِ دریا بنائیے۔ ہر کسی دیم زبان ءَ یکیں گپ بیت، عطا کئے؟ گڑا ہمے رنگ و ہمے دابا گڑا اے ہم جست بیت کہ نور خان بزنجو کئے بوتا؟ گڑا آئی ءِ درستیں کتاب تلپچ بیت اور آئی ءِ درستیں کتاب وانگ بیت کہ نور خان بلوچی ءِ یک انچیں ازمکارے بوتا کہ وتی دور ءِ تہا آئی ءِ توتی لسان ءِ، توتی الہان ءِ آواز، شعرانی گوشگ ءِ انداز، شعرانی گچینکاری و گوشدارگ ءِ شرح کہ انچو برز و بلند بوتا، ہر محفل و ہر سوراں، ہر چہار نیمگا کہ آئی ءَ مان پتاتا، نہ ایوکا مکران بلکنا سرجمیں پاکستان، نہ ایوکا سرجمیں پاکستان بلکنا سرجمیں ایشیا ءِ توکا، بلکنا سرجمیں ہر جاہ و ہر کجا کہ میان استمانی تکا بلوچی زند گوازینگا بیت، گڑا آئی ءَ نور خان بزنجو ءِ نوار ءِ ودار کتا اور آئی ءَ گوشتہ کہ کئی شعر گوشگ بوتگاں، کئی شعرے گوشتگاں۔ بلے کمبختی و بدبختی و عمر ءِ حد آ پار نہ بیت، آ دیما نہ روت۔ پمیشکا قرآن پاکی یک آیاتے کہ کل نفس ذائقۃ الموت، درستانا کہ استیں روگی انت، بلے بلوچ ءَ گوشتا کہ چے گوشتا، ملکموت چے بوتیں، لیڑہے بوتیں، من بے حال کوئی بتل ءَ را۔ ہاؤ۔ ملکموت مستیں لیڑہے بوتیں، برتیں ما کورا جور چارینتیں۔ لیڑہ ءَ را جور کشی۔ نوں ادا بلوچ ءَ اے وڑ گوشتا، بلے دومی نیمگا بلوچ ءَ اے وڑ ہم گوشتا کہ چے گوشتا دگہ جاگہے ءَ۔ آئی ءَ ہم گوشنگ ءُ پیغام دراج بر بوت۔ نور خان بیزنجو گشندہانی تہا، بلوچی گشندہانی تہا ہما گشندہ ایں کہ آ ہمے یکیں وھدا شاعری ہم ہستیں، طرز نگاری ہم ہستیں، گشندہی ہم ہستیں، موسیقاری ہم ہستیں۔ آئی ءِ گیشتریں، تو گو گیشتریں طرز سک باز پسند کنگ بیتگاں۔ و آئی ءَ ہما شاعری ءِ جند چارتگ و ہما حساب ءَ آئی ءِ طرز جوڑ کتگ، پمشا مردماں سک دوست بیتگاں۔ آ سکیں زانتکاری بیتگ، سکیں ذہینی بیتگ و آئی ءَ گوں ساز ءَ، گوں وتی ہمے فیلڈ ءَ، گوں وتی فن ءَ مہر بیتگ، آئی ءِ دل ستک اے نیمگا دلگوش وتی ترینتگ۔ حالانکہ بندات ءَ منی ہیالاں اولی آئی ءَ کیسٹ کہ کتگ ءَ کامیاب ہم نہ بیتگ ءَ، بلے مردم گوشاں کہ آ اولی کیسٹ ءِ وھد ءَ استاد عمر ءَ آ اجازت نہ دات ءُ آئی ءَ اشتاپ کتگ، بلے پدا ممکن ایں ہمے ناکامی آئی ءِ کامیابی ءِ ممکنیں سبب جوڑ بیتگ۔ گوشنت کہ مردم کامیابی چہ ناکامی ءَ در بارت۔ تو آئی ءَ ہمے اے ناکامی پدا دلپروش نہ بیتگ، ہمشی ءَ چہ دیمروی کتگ ءُ دیما جنزتگ۔ استاد نور خان بزنجو ءِ گونا چونائی ءَ منی ملاقات تقریباً 2001 ءِ توکئی بوتگ ءَ۔ 2000، مطلب اینڈ ءَ 2001 ءِ توکئی منی ملاقات بوتگ ءَ لی مارکیٹ ءَ، اور ہمے وہد ءَ ما یک گیت مالے بنینگ ءَ بوتگ ءَ مستاگ ءِ نام ءِ سرا۔ گڑا مستاگ ءِ وہدے کہ گڑا من ہرچ گشندہانی کرا کوشش کتہ بوتہ، شتگوں کہ ما آیاں چہ ریکویسٹ کتہ کہ شما یک یک دو دو گانا ما کناں۔ گڑا نور خان بزنجو ءَ منی گونا کمٹمنٹ کو، گوشی جی بالکل من تئی گونا کار کناں۔ اور شریں چیزے، تئی شریں سوچ، شریں فکرے کہ انگت تک اے سوچ نہ شتہ اینگو دگہ سنگتانے کرا۔ گڑا ہمیشی من گوشتی کدی کنے؟ من گو سر تو اجازت دے باندے کنے۔ گوشی باندا برے کمے چاکی وڑے۔ ما چاکی وڑے اتکے۔ ہما ٹائما پی ٹی سی ایل فون تگا، شکل تی لوگا فون ہے، من گو آؤ۔ گوشی برے گڑا تی لوگا۔ بیات من لوگا سنگول ہے نا۔ فون ہی ملائیں۔ پی آئی اے آفس ءَ شی ٹکٹ کینسل کو۔ پدا شی پسنی ءَ وتی لوگا فون جا کہ ما نیایگوں۔ من انچو پریشان تو، من گو سر تو روگ ءَ بوتگے؟ گوشی آؤ ما روگ ءَ بوتگوں، لیکن تو گوشے شوٹنگ کنے، گڑا مشکل نہیں، ما یک دو روچ لیٹ رواں۔ من یکدم جمپ ہوا۔ منی جمپ ورگے مقصد ہمیشہ کہ یار ما باز نام نگرے گلوکارانے، چکہ درو مئے واسطہ یک باعث فخر آں۔ بازیناں من چے گو، بازیناں چے گو، بازیناں گو تو مئے نام ءِ سرا پیداگیری کنگ لوٹے، بازیناں گو تو مئے نام ءَ کمینگ لوٹے، بازیناں مارچ ہرچ گلوکارے، ہر سنگتے وتی وتی رنگ ءَ، وتی وتی انگ ءَ، وتی وتی گپ کنگ ءِ انداز ءَ، آیانا وتی وتی پیما گپ جا۔ گڑا ہمیشہ استاد نور خان بزنجو ءِ ما سئے گانا، چار گانا تقریباً ریکارڈ کو، آئی چہ ما دو گانا تقریباً شنگ کو، باقی گانا ما شنگ نہ کتا۔ آئی توکا کمو آئی استاد کنڈیشن شر نہ آ، شما وت بہتر سمجھتے، ترنداپ ءِ وجہ چہ گڑا ما شنگ نہ کتا۔ تو بہرحال، مئے سنگتی چو کمو چو دیما روان بوت۔ گڑا ہمے وہدا پدا من حفیظ بلوچ ءَ گوشتگ کہ بہر تئی گنجے دیار بنگ ءَ، گڑا گنجے دیار ءِ ویڈیو بنے مردم چار، بلے شمارا گلوکارانہ چارنت۔ حفیظ بلوچ کندگ ءَ لگے، اشیڑے مارا کئے چاری۔ گڑا عارف بلوچ ءِ ذہن ءِ توکا ہمے ہبر نشت۔ ما سجیں نشتگ اتیں، گڑا عارف ءِ ذہن ءَ نشت کہ یار اے کار بہ بی۔ گڑا عارف ءِ ہما چرسی و من شرابی ہمے کیسٹ ءِ نمبر ات۔ گڑا من عارف، یونس نور ءَ منا فون کتگا کہ یار عارف تئی گونا ملگ لوٹی، ما شتو اودا عارف ءَ ملاقات کو۔ گڑا عارف ءَ گو یار شتو نور خان ءَ گونا ہما حفیظ ءَ تو ہما شپی لوگا ہبرا بوتگے، اے پیم بے کارا منا جا شروع بکن۔ ما گو اے واللہ ہچ مشکل نہیں۔ گڑا آ ٹائما مئے کرا ہما کمپیوٹر، ایڈیٹنگ وغیرہ درو نہ بوتگاں۔ شاید مئے انچیں بازیں سنگتے گروپ ءِ توکا ہوار بہ بی کہ ہما ٹائما کیمرہ ءِ توکا چی ایڈیٹنگ بوتگ۔ گڑا ہما ٹائما ہمے نیا چرسی و من شرابی ہمے سی ڈی گڑا ما ریکارڈ کتے۔ من عارف شاہ شتے، گڑا اب چوکی یک باگے ءَ تقریباً، یعنی ما صبح شتے، ما مغرب افطاری ءَ وتی لوگا اتکے۔ پدا ہمے روچ من کال پڑے کہ من یک نیاڑی بوتا، ہمشی ششگی ءَ پدا من یک گانے ما کتگ، شما شاید چارتا ویڈیو، یک کمرہ ءِ توکا یک گانے، گڑا ہمے شپا من منی چکے ششگی بوتا اور ہمے شپا ہمیشہ توار کتگ، ہمے انڈور گانا کتا، یعنی ٹوٹل یک روچی ءِ کار بوتا۔ پدا ہمے حساب ءَ پدا ساجد ولی یک نمبرے بوت، پدا استاد عبداللہ ثنا ءِ، خیر جان باکری ءِ، بس گڑا اے سلسلہ جاری و ساری بوت۔ گڑا حفیظ بلوچ ءِ، تو پدا ہمے ٹائم ءَ بچہ کوئی معاملات بوتہ، گڑا من نور خان بزنجو کمو بچہ الگ بوتے۔ ما الگ بوتے، نو ویڈیو اے ٹائم ءَ کہ لیاقت عابد خارانی ءِ بھی نمبر انگا نیتکگا، بلے یہ بھی ریکارڈنگ چالو آ۔ گڑا ہمشی منا ابراہیم ءَ فون کنو، اشی یار نور خان تئی گونا ملگ لوٹیت۔ ما گو یار بشی بیا، نو بیا، ہر چیزے بیا۔ مشتو مچان گبی چکتا، من اشی یار تو ناراض ئے۔ ما گو نا استاد، تو گپی انچے کتا ما اے وجہ چوشی نا یار، ما ٹائم چو دگہ وڑ بوتگو، پمشکا میں گپ کتگاں۔ بہرحال تو منی کسترے برات ئے، ما اندیگا بنینگو، منی کیمرہ مین تو ئے۔ ہمشی گڑا ما ہمشی تیاری کتے آندے کہ، گڑا آندے کہ یک گانے ما ادا گٹر باغیچہ ریکارڈ کتگا تے، گڑا مئے گاڑی خراب بوت، گڑا ما اودا چنچو موو کتے، چہ کہ گٹر باغیچہ ادا اگر کسے لیاری اتکا تو میوشہ پلا چہ ایر کئے، کم و پاداں برو قبرستان ءَ کئے، پدا یہ رند ما زمین کایاں نا، انچو لگی پورا ملیر یا ساکران ءَ۔ گڑا آ گانے آ، بے ہوش تر کس، بے ہوش تر کس، بے ہیما کہ شارا مئے دل پروشتا۔ الفاظ صحیح ہیں، غلط ہیں، ما بس بہرحال گو نا۔ گڑا ہمیشہ ما آیگ ءَ تے بچہ یک مزارے استا نا۔ اے مزار جو اسے استاد سید ظہور شاہ ہاشمی قبر ءَ چہ پیسر۔ گڑا منا گوشی، یار شکیل، مگو جی استاد۔ گوشی، یار اگر ما مرتو نا، منی قبر ءَ چوشیں مقبرہ بنائیں۔ ما کندگ ءَ لگے تے، مگو استاد، انی آندے کئے آس روکا تو تریچو جلدی مرے۔ ہچ فکر مکا، انشاءاللہ مرگ تئی نصیب ءَ نہ، ہچو جلدی۔ بہرحال ما حضرت کہ ہمشے اے گانا ما ہمدا کہ ریکارڈ کتگا۔ تقریباً 16 گانے اتاں۔ 16 گانے چہ من کل 12 گانے یا 10 گانے شانا ریلیز کو، ریلیز کو توپانے مچے۔ تو یک باز مزنے چینج اتک اور باز مزنے یک آسے روک بوت آندے کا چے۔ اور یک دگہ شمارا گپے گوشاں، ہمے ٹائما کہ آندے کہ اوکل بیگا بوتا، شما باور بکنے، اگر کسے سنگتی اگر خبرے، خبرے، اگر خبر نے، ما شمارا اے ہبرا گوشگوں کہ اے ٹائما استاد نور خان بزنجو ءِ آواز خراب بوتا۔ نوں ما ہمیشہ استاد ءِ ٹائم سٹا، نوشی یار منی گٹ بھی چو دگہ وڑے، ما کمو تیاری انگا کناں۔ گڑا ما ابراہیم ءَ گپ کو، مگو ابراہیم، دیم پہ دیم تئی ساؤنڈ ماسٹر اسٹوڈیو آ بھی ہمشانے گے۔ اودا اکثر سجاد علی، عتیقہ کیانی، جنید جمشید، عابدہ پروین وغیرہ ہمیں مردم اتکا شنا وتی ووکل موکل کتا بوتا۔ گڑا ہمیں میک ہما ٹائم 3.5، 4 لاکھ روپے بوتا۔ گڑا ابراہیم اسٹوڈیو والے نے گپ کو، ہوشیار نور خان آواز کم وش نہیں، تو آ میکا بیار۔ ہمیشہ منی کلا ما 2 بجا چے 6 بج تک، آؤ ٹھیک ہے، 2 بجا چے 6 بج تک تقریباً 16 گانا استاد ووکل کو۔ ہما گانا کہ اولی رندا ووکلی کتگا، پدا آئیا یعنی آخری برا پدا ووکل کو۔ مگو استاد اے چیا؟ گوشی یار اولا منی گٹ، مطلب ما چہ کہ ما موسیقی مردم نہ بوتگو، ما وڑا جست کتا وتی تجربہ واسطہ۔ منا گوشی یار اصلا آ ٹائم منی گٹ اچو نہ لگتا بوتا، نو کہ منی گٹ گرم ہے، اے گانا وشتر بھی اور واقعی وش ہوا۔ گانا دوبارہ جب کتگا تی تو بہرحال، اسٹوڈیو چہ ما در اتکیں، ما انچو مستی مذاق، مستی مذاق، بہرحال شوٹ وغیرہ مئے درو بوتاں، ریلیز بوت نمبر، نمبر باز وش شو، لکھوں روپیہ کمائینت ابراہیم ءَ، ابراہیم وتی زبانی ءَ۔ من نزاناں مسقط ءَ رو یا بحرین ءَ رو، اے منی کلا اے دوئیں ملک ءِ مردم ادا ہستاں گروپ ءِ توکا۔ گڑا جو آخری پروگرام کتگا اودا، اودے پاکستان ءِ جو سفیر ءَ شے قندیلے داتا بوتا۔ جی یار، ما گوشتا یار، پاکستان ءِ لینگویج ولا ورے چے ملی ترا قندیلے داتا گڑے چپرتالا۔ مگو بہرحال نو آئل سوچ بوتا، یعنی فکر بوتا ترا وشی قندیل داتا ایشی۔ گڑا اے اتکگ ادا السادات ہوٹل ءَ ما نشتیں، تقریباً 7، 8 گھنٹہ ما خوب گیدرنگ کتیں۔ گڑا چو کمو، بلے ادا بھی کمو آواز چو شنک نمونے۔ گڑا ہمیشی چہ بعد مکران ءَ شو، مکران ءَ چہ پدا گڑا ہمے مند والا پروگرام بوت، مند والا پروگرام ءَ پدا ہمیشی حال اتک۔ منی کرا حال آرتگا حفیظ بلوچ اور یونس نور اور منی کلا معراج جدگال ءَ، بارے کیا سیمی نا، منا یاد نہیں۔ تو بہرحال اے سئے سنگت اتکگا تا، گوشی یار نور خان وفات تا۔ ما دوئیں دستانے گونا شنے موٹر سائیکل ءِ سرا اوشتا، من دکا تا، حفیظ کپت، حفیظ منی سرا بگڑے، گوشی یار ما زرا دروگ بندگو۔ ما گو یار صحیح سلامتی مردمے، انی ہفتگے پیسر منی ملتا، منی گونا ملاقات تا، شتا، تو شے مرتا۔ گوشی آو یار چو چو پروگرام ہے، چو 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 اے واقعہ بوتا۔ بہرحال منا سک صدمہ بوت، منا باز افسوس بوت کہ یار اے مبوت اے ٹائما۔ ہمے ٹائما کہ نور خان یکدم چست بوت اور ہمے ٹائما اللہ وتی مال کو بو۔ تو بہرحال، منی واسطہ، من نزاناں دگہ سنگتانی واسطہ چی بوتا، چی نہ بوتا، بلے منی گونا کہ ایشی دوستی بوت، تو من سمجھا کہ تقریباً ششے، چارے، ششے، ہفتے سال ہر چیز آتا مئے گونا کہ باز محسن یا منی واسطہ شی۔ برات ءِ برات ءَ، دوست ءِ دوست ءَ، ہمسفر ءِ ہمسفر ءَ۔ اور لہتے مردمان انچو پروگنڈا ہلینتا بوتا یہ خلاف کہ یار نشہ بی تو یہ حرکت کن، یہ حرکت کن، یہ پیم کن، آ پیم کن۔ بہرحال، شے سنبھالگ ہما بوتا کہ یک چکی ءَ تو سنبھالے۔ اور مزنیں کارے بوتا کہ کسے شے سنبھالتا۔ ما تو بلکہ انچی شپا بھی ایشی گونا بوتوں کہ تقریباً اللہ شے مغفرت بکن، 14، 14، 15، 15 بوتل شراب ختم بوتا۔ تو بہرحال، آئی وتی شوق بوتا۔ بلے من اچو زاناں کہ اگر ایشی قاتل، ایشی کشوک بلوچ قوم وت بوتا، آئی ءَ ما اے پیم خلاصہ کناں کہ بلوچ قوم وت بوتا کہ ما وہدے استاد اتکا بوتا المکران ہوٹل ءَ، تو ما دیتا ہر سنگتے اتکا، اگر استاد یک مثالے بوتلے دور داتا، انگا دومی بوتل پچ نہ بوتا کہ استاد اے چی؟ مرچی دیوان وش نہ، ہچ نہ۔ پدا وڑا یہ مزاق سرا اشتا، چی شما و خالی دست اتکگے؟ نہ، نہ، بس، بس، من نی کئی۔ اے شتگاں واجہ ابھی دو سئے بوتلے گونے کارنت۔ پدا شے رند شو دگہ سنگت اتکگاں، صحیح چی؟ شتہ دو سئے بوتلے آڑتا، یعنی ما وتی، آئی بلے لوٹتا، بایدے ما مدین نی۔ بلے زار گتگا، بلے معاملہ بوتگا۔ لیکن من کہ اچو ٹیم دی کہ مطلب ما اوشاں کہ نور خان قاتل ما وتے، بلوچ قوم ءِ دری وت کس نہ، ٹھیک ہے۔ ما اگر آئی دل پروش بکتیں اے چیزا چہ، تو منی خیالا اے ٹائما انگا بوتگا۔ بلے ما دل پروش نہ کتا، ما آئی حوصلہ افزائی کتگے۔ آئی بوتل سرا ما بوتل آرتا داتگے۔ ما اے ہبران کنگو، ما ہمے گوشاں کہ ما ہما گپاں کنگو کہ ما وتی چمانے گونا دیتا۔ ما صرف ہمائی گپا کناں، ما اشکتگیں گپانے سرا یقین نہ کناں۔ صحیح نا؟ ما دیتا تو ما انچو یک مردمے شے باجے سرا چے روگا لگی، انچو پادی چکی دوری دنت۔ تو آ مردم شی یار نور تو چوشے شی یار، گوشی نا، اے منی روزی ایں۔ اے منی روزی، تو شے سرا پاد ایر کنگا روگا۔ شی بارے تو نماز بوان، یکے دی دیما چے برو، تو قرآن بوان، یکے قرآن چلانگ بدن برو، توڑا یہ کلے۔ اے منی روزی، منی لاپ ایں۔ شے سرا تو پاد ایر کن، ما تنی لیاس تو ٹانگ چک دا۔ نہ تو ما ترا جھٹکا بھی شے واسطہ۔ تو مطلب آئی وتی فن ءِ گونا، وتی انسٹرومنٹانے گونا باز دوستی بوتا، باز پیار بوتا، باز لگاؤ بوتا۔ اور ٹھیک ہے، تو زانے انسان ترندا بھی گڑا کم چہ دگہ وڑ بھی۔ بلے بہرحال، یک بلوچ دوست، قوم دوستیں مردمے بوتا۔ منی نظر ءَ، من نزاناں شمئے نظر ءَ چے بوتا نہ بوتا، لیکن منی واسطہ یک سہرے بوتا، یک ہیرے بوتا۔ بہرحال ما ہمچو صرف دعا کنیں اللہ رب العزت آئی مغفرت بکنت، اللہ آئی جاگہ وش بکنت، اللہ جنت باغاں چہ آئی قبر باغ بکنت۔ مئے ہمے دعا ایں۔ بس منی ہمیشہ تا گپ۔ منتوار شمئے درائیں استادانی۔ السلام علیکم۔ سلامت باتے دیوان مئے جیڑہ، دیوان مئے جیڑہ ءِ براس واجہ دوست بزرگاں۔ کجا ات کہ وش سلامت باتے، وشیانی منگیرہ باتے۔ ما وش جوڑاں، شما وش جوڑی چہ خدا لوٹن۔ واجہ حسین نور خان بیزنجو ءِ بارے ءَ مرچی سے یک آئی ءِ سال روچ انت، استیں یک وشیں اندازے ءَ آئی ءِ زند ءِ بارے ءَ گپ ءُ حال احوال بوگ ءَ انت۔ تو سے ما نو آئی ءِ سے کتاب ءَ بھی بدل، ما PDF بھی کرت دا، پدا کتاب ءَ بھی ما پٹت۔ ما گوشت بلکہ دکان ءَ، بلے ہمیدا گسا بوتا، گڑا ما پٹ ءَ درگیت۔ ما کتاب ءِ پوٹو ءَ و دو سے شعراں واجہ میر عمر میر ءِ و واجہ مبارک قاضی ءِ و دگہ یک و دو سے شعراں چہ کسیں شمندیں۔ باقی دگہ یک گپے بھی شمارا ما سے گوشگ لوٹیں کہ استیں اے کتاب چونکہ منی واجہ چپائینتا 2008 ءَ غالباً، تو اے کتاب ہما زمانہ چہ اے کتاب بہا بوتا، پدا سے دوبارہ اے کتاب کمپوز و پروف بوتا، تیار ایں۔ نوں شما دعا بکنی کہ ما اشرا دوبارہ پدا چپائینت کرت بکنن، گوں مئے دستا چپائینگ بہ بیت۔ بالکل تیار ایں، کمپوز کرتا، پروف کرتا، درا بالکل تیار ایں۔ نوں دوستے ما چپائینگ ءِ واسطہ بالکل تیار ایں، ما چپائینت کرتی بکنن، دعا بکنی شما واسطہ، مئے واسطہ۔ باز باز منت وارم شمئے۔ ما سے نو کتاب ءِ پوٹو ءَ واسطہ واجہانی شعراں سوگات کنی شمئے واسطہ۔ باز منت وار شمئے۔ السلام علیکم۔ جی بالکل، نور خان ءِ گوما سرگوست و تقریباً بازیں جاگہ ہستاں۔ و اگاں ما ریڈیو پاکستان ءِ تکا بچاریں کہ ما وت ہم دیم پہ دیمی دیستا آئی ریکارڈنگ، انچو کہ واجہ شکیل گوشی ما کتا، ما ہم آئی ریکارڈنگ کتا۔ آئی ہمے کہ گڈی سوگات کہ کتگ ات، گوشتی کہ منی کیسٹ ریلیز بوگا، ہمے نیاما اتکگ اتاں واتو عارف بلوچ و ایشاناں بندات ءَ شاہجان داؤدی گون ات کہ شاہجان داؤدی یک نوارے ہم بندات بوگا ات ہمے دورا۔ گڑا اے سہیں اتکاں، منی ہیال غالباً عبداللہ ثنا ہم گون ات، یا کہ ہاؤ، ای گون اتاں۔ گڑا اے اتکاں ما ریڈیو ءَ و ایشانی لہتے ریکارڈنگ اتاں۔ تقریباً ہشت دہی ریکارڈنگ ایشانی بوگی ات۔ مئے کرا مئے اسٹوڈیو ریکارڈنگ ءَ ہپت ریکارڈنگ یا ہشت ریکارڈنگ غالباً بوتاں۔ گڑا بقول شکیل ءَ زاناں کمکے چو سرے نہ وش ءَ، پیمنٹ ءِ سرا بزاں زرانی سرا کمکے چو ہڑ کوڑے کت۔ چونکہ ریڈیو ءِ وتی یک رولے، ہما رول ریگولیشن ءِ ردا کہ استیں آ پیمنٹ کاں۔ آ چونکہ پرائیویٹ کمپنی کناں، چونکہ ابراہیم بوتا، پٹھان BMC ءِ مالک بوتا، یا کہ وشمل پروڈکشن ءِ صابر بوتا، یا اے پارٹی بوتگاں، یا جی جے والا بوتگاں، یا ایندگہ چی بوتگاں، ہاں گیشیں پیمنٹ کتا، ہاں آنی دل ءِ تب ءَ پیمنٹ کتا، بلے ریڈیو ءِ ہما 400 و 500 و ہمے وڑیں زر و کلدار بوتگاں، گڑا ایشانی سرا کمکے ہڑ ات۔ گڑا گوشتی کہ منی پربند و شما ریکارڈ کتگاں، بلے ایشاناں ریلیز مہ کنے، ما شمارا اجازت نہ دیں۔ گڑا ہیر ما ریلیز نہ کتیں، داشتاں۔ و آئی گوما گلگداری بس امر بوتگ ات و آ منی ہیالا ریلیز بوت و یا براہ راست بوت، آ ریکارڈ ہم نہ بوت۔ انچو گواتی موجاں گوں شنگ و تالان بوت۔ آئی چہ پد گڑا حال اتک، دیاں چہ پد، یک و دو سال چہ پد گڑا غالباً ہمے نیاما گڑا بیران بوت۔ آئی بیرانی چہ پد چونکہ ریڈیو ءَ ہمک روچ بزاں ریکارڈنگ بنتیں و ٹیپ ریکارڈ بنت و ہیر باں، ما اسپول بوتگاں، پرولائن و اسپولانی زمانگ بوتاں، مزنیں پیت بوتگاں۔ نوں ہمانی سر ریکارڈ کتگ ءَ بس آئی سرا تہنا لکھتا نور خان ریکارڈنگ، بس دگہ ہچ۔ نوں اے ٹیپ ہمدا ہیریں مئے پتینکاں، نوں ہزارانی حسابا اے وڑیں ٹیپ اسپول ہیراں، بلے اے سوت تا روچے مروچی ہم شنگ نہ بوتگاں۔ گڑا یک و دو رندا بی ایم سی ءِ مالک ہما ابراہیم اتکگ ات کہ منی ایشی مرگا چہ پد کہ منی اشکنگ ءِ ردا شما لہتیں سوت و پربند ریکارڈ کتا وتی اسٹوڈیو ءَ، منا اے پکار انت۔ قدیر جان، تو یک و دو وائس راہ داتا، من گوش نہ داشتگاں، بلے من وتی گپ ءِ ہما سلسلہ کہ واجہ شکیل مراد صاحب ءَ دیما آورتگ ءَ، ما گوشیں کہ ہرچ مردمے وتی کردار ءِ ذمہ دار وت ایں، خاصتاً نوشیں کردارے اگاں آ وتی زندمان ءِ تہا ایر بکن، چوکہ منشیات ایں، چوکہ دگہ ہرچ ہما ماحولی گندکاریاں، تو آ اگاں اے آسرا رسے تو آئی ءِ زندی تباہ کت و آ وتی ذمہ دار وت ایں، چیا کہ آئی ءَ وتارا وت ہمے آس ءِ تہا دور داتا۔ او ما گوشت نہ کنیں کہ بلوچ راج ذمہ دار نہ ایں، بلوچ راج باید ایں کہ پاد بیئیت و اے وڑیں وت کشیں چیزانی خلاف ءَ جنگ بکن۔ کہ روچے نہ روچے الما مرچی آ بتا، باندا منی چکیں، باندا آ لوگیں، پونشی آ لوگیں، و ہمے وبا چو کرونا ءِ وبا ءِ پیما شنگ بیانیں۔ بلے مردم گوشی تانکہ منی لوگ نہ ستکا تو من دگر نیمگا دلگوش نہ کناں۔ یک حسابی ءَ اے ذمہ داری ہستیں، بلے ہما مردم کہ وت ہمے کار ءِ تہا منسلکیں، وتارا دور داں و پدا گوشیت کہ منی ذمہ دار بلوچ قوم ایں کہ بلوچ قوم ءَ من مکن نہ کتا، گڑا اے کمکی چو گرانیں گپے بی کہ ما بلوچ قوم ءِ سرا اے کارا بدییں کہ نور خان ءِ قاتل بلوچ قوم ایں۔ اے یک ہنچیں راہے کہ ہرچ مردم کہ اے راہ ءَ بگیپت تو آئی ءِ آسر ختم بیگیں۔ تو ہرچ فیلڈے ءَ گوں منسلک بہ بئے، تو شاعری بہ بئے، تئی شاعری ءَ ختم کن، تو گشندہی بہ بئے، تئی گشندہی ءَ ختم کن، تو ہرچ فیلڈے ءَ بہ بئے، تو یک شریں زانتکارے بہ بئے، تو یک سیاسی ورکرے بہ بئے، تو یک ہمتی ئیں مردمے بہ بئے، تو سماجی کارکنے بہ بئے، آ ترا چہ آ راہ ءَ دیر کنت، چیا آ راہ ءِ آسر چات ایں۔ آئی ءِ آسر چات ایں، تو ہمے راہ ءَ روان ئے، روان ئے، روان ئے، آسر کہ مردم ہمے چات ءَ کپی۔ او مئے گیشتریں نوجوان ہمے چات ءَ کپگ ءَ آیاں و آہانی ہما ہمت و آہانی ہاٹی و آ درو ہمے وبا ءَ پروشتگ و گار کتگ۔ نی اے راہ ءَ ہر کس کہ گیپت، آسر روچے نہ روچے الما آ ہمے آس ءِ تہا کپیت و گار بی۔ و ماحول ءَ ہم انچیں یک سببے کہ پورئیں ماحول ءِ توکا کہ ہمے چیز شنگ ایں، تو الما ہما دوستاں چی، ہما سنگتاں چی، ہما ماحول ءَ چی، اے دگہ زانتکاریں مردم ہم اثر زیراں، گشندہ ہم اثر زیراں و ہمے راہ ءَ گرنت تو اے راہ ءِ آسر تباہی ایں۔ تو اولی ذمہ دار مردم ءِ وتی جند ایں، دومی ذمہ دار بلکیں مئے بلوچ راج ءِ، ایوکا نور خان ءِ نہ، پورئیں نسل ءِ آ ذمہ دار ایں کہ بایدیں مئے زانتکاریں مردم، سرپدیں سر اے چیز ءَ چہ وتی ملک ءَ ختم بکناں۔ بلوچ راج ءَ نور خان برتہ وتی سر ءِ بانا ایر کتہ، ہرچ بلوچے بیتہ آئی ءَ دوست داشتہ، آ عزت داتہ، آ وتی چمانی توکا جاگہ داتہ۔ آئی ءَ بلوچ راج ءَ پہ یک انچیں تبدیلی یے آورتہ کہ استاد شفیع و استاد ستار و ولی محمد و اے مردماں کہ ہما ہندی، ہما یانکہ ما گوشیں ہما شاستری سنگیت کہ بنیاد ءَ اشاں زرتگ و پدا بلوچی ہمیشی توکا مان کتا، تو آہاں یک رنگے ءَ دیما آورتا۔ پدا وہدے کہ نورخان اتکگا، گڑا آئی ءَ ہمے رنگ کمکے بلوچی تر کت، شریں شعر گچین کت، ادبی رنگ ءَ دیما آتک و ہنچیں طرز و ہنچیں دھن دیما آورتاں کہ بلوچ راج ءِ دل ءِ لوٹ اتاں۔ تو بلوچ راج ءَ وہدے کہ وتی گشندہ دیت کہ آ مئے دل ءِ میل ءَ گوں، مئے تب ءَ گوں گشندہی کنگا ایں، تو آئی ءَ وتی ذمہ داری ءَ گوں آ چست کو برزا و باز عزت دا۔ فیلڈ ءِ حساب ءَ، آئی ءِ گشندہی ءِ گوشگ ءِ حساب ءَ بلوچ قوم ءَ آئی ءِ بالکل حق داتا و آ وتی چمانی تہا جاگہ داتا، دل ءِ تہا جاگہ داتا، مہر داتا۔ کردار آئی ءِ وتی جند ئیگ ایں۔ نی کردار ءِ وجہ ءَ چہ تو اگاں نقصے ورے، وتی ذمہ داری ءِ وجہ ءَ چہ، تو آ بلوچ قوم ءِ سرا لڈگ مہ بی۔ و ہمے پیما نورخان بیزنجو ءِ ہما گشندہی، ہما کہ شروع بوتا تانکہ تا آخرا، باز گشندہ ہما شروع ءَ کئیت انت، ہما پاکستان ءِ کرکٹ ءِ کھلاڑیانی پیما یک و دو شریں اننگ لیب کن، وترا ہیرو بنائینی، پدا رندا جلدی ڈاؤن بیت، پہ زیرو ءَ آؤٹ بی، گڑا آ پدا زیرو بی رو۔ بلے نورخان بیزنجو اچا گشندہاں نہ بوتا و ہما کھلاڑیانی حسابا نہ بوتا۔ نورخان بیزنجو ہما بوتا کہ ہما گشندہ ءَ شروع ءَ اہتا اولیا و آستے آستے برزا روان بوتا، تانکہ تا ہر جاہ آئی ہما کیسٹ، ہما ریل کہ درتا و انگتاں وشتر و شرتر بوان بوتا شتا۔ و ہمے پیما باز گشندہ کئیت انت و شروع ءَ یک و دو کیسٹ کنت، پدا نام و نشان گار بیت و ڈاؤن بیت، پدا یا رندا ہست انت و آئی پدا ہما شعر و سوت گوشدارگ ءَ اک پدا و گوشدارگ نہ باں۔ بلے نورخان بیزنجو اولی یک کیسٹ بوتگ انت و اولی ءَ آواز ہم شر صاف نہ بوتا و گشندے کمکیں کمزور بوتا۔ بلے پدا کہ آئی ہرچ کیسٹے کرتا، تانکہ آخری کیسٹ و کیسٹ چہ کیسٹا وشتر بوتا، آئی ہما کہ و آواز ہرچ سوت تہا بہتر بوان بوتا، روان بوتا و ہنچ بوتا کہ اولی قدم ءَ چہ بگر، اولی سیڑھی ءَ چہ بگر تانکہ تاں و برزا روان بوتا، ہما حساب ءَ تھا۔ اے کردار اش انت کہ بازیں مئے گشندہانی تہا ہستاں، بازیں مئے شاعرانی تہا ہستیں و شما اے درستیں چیزاں گندگا ئے، گوشگ ءِ ضرورت نہ انت۔ نورخان وہدے ادا مئے کرا ما لوٹائینتگا اتکگا، ما عطا شاد ءِ یاتا یک بلاہیں پروگرامے کتگا و خلیج ءَ چہ ما درستیں مردم ہم ادا لوٹائینتگ اتاں کہ چہ آہاں اسماعیل ممتاز و غلام حسین مرحوم شوہاز ہم ہوار اتاں، عبدالواحد شوہاز مسقط ءِ شاعر، بحرین ءِ شاعر و ایندگہ کش گور ءِ بلاہیں ما یک پروگرامے کتگا و آ پروگرام ءِ تہا درستیں بلوچاں نورخان ہم سپورٹ کت و مالی کمک کت و ہما دیوان ءِ زر رستگ اتاں و مئے وتی دوست و سنگتاں گوں دل ءِ مہراں، گوں دل ءِ واہگاں آ شریں کمکے کت و باز وش بی شت۔ ایشی ءَ چہ ظاہر انت کہ آ بلوچ قوم ءَ ہر وہد ءَ وتی ہمے فن ءِ حساب ءَ دوست داشتہ، آئی ءِ فن دوست داشتہ، آئی ءِ آواز دوست داشتہ، آئی ءِ طرز و طریقہ کہ آئی ءَ بلوچی ءِ خدمت کتہ، میوزک ءِ خدمت کتہ، گشندہی ءِ شاعری ءِ خدمت کتہ، آہانی مز بلوچ راج ءَ آئی ءَ داتہ۔ و بائدیں تانکہ بلوچ زندگ و حیات ایں، آئی ءَ یات بکن، آئی ءِ مہر ءَ وتی دل ءَ بداری۔ بلے چیزے ہما ذاتی کمزوری کہ آئی ءَ بتگاں، آ ادا ہم ما دیتگاں و ہرچ انسان ءِ تہا ہستاں۔ ادا بگوشن کہ نورخان بیزنجو ءَ اگہ بلوچ راج ءَ قدر نہ کرتہ، منی خیال ءَ ادا زیاتی تی بوتہ۔ بلوچ راج ءَ تنی وخت ءَ نورخان بیزنجو ءَ را بے خیال نہ کرتہ و من نزانی آئی کجام خیال ءَ تہ اے پیم گوشتہ۔ بلے نورخان بیزنجو بلکہ ہما کہ نام کئے کہ نورخان بیزنجو ءِ سوتیں، کس نہ گوشی کجام سوتیں، و سیدھا آرا ڈاؤن لوڈ کن گوش داریتیں۔ و ہمے پیما نورخان بیزنجو ساری ءَ ہم بلوچانی دل ءِ تہا بوتہ، زندہ وتی ءَ بلوچانی دل ءِ تہا بوتہ، اے وخت ءَ ہم نورخان بیزنجو و دل ءِ تہا ہستیں۔ و نہ کہ آدگہ گشندہ چیزے ہو بے خیال کنگ بوتگاں، بلے نورخان بیزنجو بے خیال کنگ نہ بوتہ۔ و اے گپ من زانی آئی چہ پیما جتگاں۔ و و اللہ شمارا سلامت کن، سلامت باتیں۔ نورخان ءِ ہما شریں شعرانی ادبی دنیا ءِ تہا دیما آرگ، بلوچانی بازیں شاعرانی دیما آیگ و خاصتاً پسنی ءِ شاعرانی دلبڈی ءِ یک مزنیں سببے نورخان بیزنجو انت۔ آئی ءَ گچینی شعر آہانی دیما آورتگاں و ہنچیں وشیں طرز و دن داتگاں، گوں ہنچیں موسیقاں گوں دیما آورتگاں کہ ہرچ شاعری ءِ ہمے واہگ و لوٹ بیتگ کہ ما ہم ہمے پیمیں شعر نبشتہ بکناں۔ آئی ءَ کوہنیں ہما کلاسیکل رنگ مئے و شاستری سنگیت ہوار کتگاں کہ یک بلوچی رنگے شریں دیما آورتہ کہ استاد ستار و آ شفیع ءَ چہ بعد اے یک دگہ دورے بندات بتہ۔ خاص کر آئی ءِ غزل ءِ گوشگ ءِ وڑ و پیم، آئی ءِ کوالٹی ءِ انگت تک تنکہ اے ساعت ءَ آئی ءِ کوالٹی ءَ ہچ گشندہ ءَ نہ پروشتہ، آ انگت وتی ہما رنگ ءَ برجاہ انت۔ وہدے دگہ گشندہ ای کہ دگہ یک دورے دیما کاری، گڑا آئی ءِ دور آسر بی۔ ما ہمے سرپد بیں انگت تک آئی ءِ دور آسر نہ بیتہ۔ و منا یات انت کہ آ وہدے کہ ادا اتکگا، سہی انت کہ آئی ءَ بندات ءَ چہ استاد اعجاز ءَ شاگردی زرتہ و ازم ءِ بابت ءَ وتی موسیقی ءِ و گشندہی ءِ بابت ءَ سرپدی زرتہ۔ پدا آئی ءَ ہمے چیز انگت دیما برتہ و شاہگان تریں وڑی ءَ استاد اعجاز ءِ و استاد عمر ءِ کلب ءَ آئی ءَ شاگردی کتہ و بازیں مدتے گوازینتگ و ہما شاستری سنگیت ءِ درستیں پیچ و تاب ہیل کتگاں۔ بلے پدا ہمے شاستری سنگیت بلوچی رنگ ءَ الما یک وڑی ءَ آئی ءَ آرتہ و آئی ءِ واہگ بیتہ کہ ما بلوچی ءَ دیما بیاراں۔ تو من ءَ یات انت کہ آ گوشگایا چدا کہ وہدے روگایا کہ ما چدا کہ وہدے رواں، گڑا ما منی سیمی استاد سبزل سامگی ایں۔ ما آئی ءَ چہ زہیروک ءِ طرز ءَ ہیل کناں، ما بلوچی رنگ ءَ آئی ءَ کوشش کناں کہ وتی توکا بیاراں و بلکیں دیمتر ءَ آؤکیں وہد ءَ من یک بلوچی مستریں کوالٹی چیزے دیما بیاراں کہ ہما ہندی سنگیت ءِ اثر آئی ءِ تہا کم بہ بی۔